واجا عبد الواحد دیواری تو مارا اے بغوش کے بلوچی زہریگا نمبارا تو چنکس زانے او بلوچی زہریگ چونتن او آ کجام کجامند او آیانی نام چیند اشانی باریا تو گن سرپدی دارے گڑا مارا بغوشش گون تاکہ میں آیو کے نسل اشانا بزانت میں خیستے راجش انوگیں بزانتش یکی بسی کیتے یا ہما دے میں کہ میں مخلوق کہتے ہیں اہم بزانتش و زهیری گان شما فرمایش کرد تک چین چو رقم زهیری گان ایشی گوشگ نبی تھے کہ چین چو رقم زهیری گان بلے لا تی زهیری گان شناخت بھی تگان تو امام پارزان گشان کہ یک زهیری کی پہلوان بلند جتا کے معروف ہیں ہر جگہ شما گندی تھی زهیری کی جتا معروف ہیں پہلوان بلند ہے زهیری کے ہن چین زهیری گاسیں کہ سرحد دے منطقہ و جانا تیش تہنا کہ ہمیں سرحد دے منطقہ زہیری گاں باز بازیں رکمن تھے کہ ہماز وانو کے شان زانا چینا کے استادان گران قدری کہ ما انشاءاللہ ایشان ہم جو سپت کنینو پر شما انشاءاللہ پندر کنانو موہ بفستا ایشان ہما گشک لوٹیں کہ انگا استادانی ہستے مزرگواری ما اچھا نایان توانی یہ چیزان کی استر جوس کنین پچھے کہ ہر یک وانو کی را پروت ہر زی ہستے ہر یک وانو کی پروت ہنچی ہستے کہ اصلا ہنچی وانو کی بلے زہیری بلا نہیں کب جانتے دیکھی چیز جانتے ہیں ہنچے منطقہ ہا کہ میں ملکہ نے تھا کہ ماں نشتگی یک چندے رقم زہیری کا یک کی بشان تھی زامرانی طرز کہ میں پہلوانا چینا کہ پہلوان مرہوم نمیران ابراہیم جان آسکانیا اسی چو منا گو کہ چندی رقم آئی جتو منی گوش دارین تو شان گوش بکر وطی ہم وان وہ ہما وانا گئے یعنی شوق یا کی بھی ہمیشہ نظان پچھے کہ چوکیا ایشان تجربہ لوٹی وہ ماں چوکیا ماں حقیقتی میں منطقہ ماں کہ ماں نشتگے چندانے زہیری کی طرز مرد بغیر چما زہیری کی بوتے سوران طرزی اوشنتی کہ سوران طرزی اوشنتی گوڑا ایشرا اوشن سوران طرز آئشن زامران طرز یا کی اوشان دلگانی طرزی او یا کی اوشنتی دشتی طرزی و خارانی طرزی و عرض به حضور مبارک شما بیوی سرحدی که من عرض کو که مزنی ترزین پدا پهلوانی ترزان پر و زهیری دارن اما بیا کی وشن تی نزنان دیگه زهیری که هست مزنی نی دلگانی والا ها و ما برحال ویتی هر یک کی ویتی آداب و رسم هر یک کی گوم ویتی لحجه مطابق که زهیری گویتا دشتا دشتی زهیری گستن کہ میں اس میں مثلا پہلوان مراد محمدہ وہ تھی طرز خاص دشتے زہیری کے وہ نمیرہ نے مش میں استاد کے آیا ون تگا آیا ان شاء اللہ یادگار ایر کرتے گئے راجے دے ماں ہستا وہ زہیری تانکا یک کی دوئی وہ دہ پنچ نہ وہ ایشان نام گرا گا من خیال ہر کسے کار ہم نے تو وہ تمام علاقے نے زہیری گن ہر کس نظام ان شاء اللہ کوش دل باتی وہ اسی نئے سلامان سر بے و انشاءاللہ دین تیر پا دیوانا گوش ماغور و خوار انشاءاللہ ہما ترک منگوا سرودے تا آشکار ترین جوان ترین چیز ہما زہیری کے تامداری کن سرودے وہ ہمیشی چیزی کے چیز سروز دلا در کہتے ہیں مشمی دلا نندی لیکن ایشی پدا دراراگ ہنچکو منگوا سروز دراراگ پہلوانا نکارن تو پہلوانا ہما کسی گوشی ماں کی پہلوان کہ آئیس روز سر غالب بھی تھے یک مردمی گلائشی بھی تھے گو سروزا جنگ کن تھے گو سروزا میڑی گون سروزا سو تبے گا گنائی میڑی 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 ہما وقت گوڑا کہ سروز چیر بتر رہی گوڑا آ مار دماغشیں پہلوان پہلوان ہما مار دماغشیں البتہ دیکھ تعریف مست ہیں پہلوان آ رہا نو پہلوان وہ دا گوشت کے شما کسانے کو استوری میں داستانہ نہ سینگ پسینگ رسین تھا وہ میں راج کوہنگی قصہ ہو کارانا میں دیما راج دیما ارتگا وہ ایشان کتاب ہی نبشتان کی چیزی بلکہ نہ نبیتا اور نہیں سنگتا کہ سروز چطور مثلا یہ زہیروک چطور جنت آ چطور جنت ایشی چون کہنا بلکہ نہ کتاب لکھتا گیش آمہ بلے ڈرنی مردمی بیتے یک سالی من خیال یک واجی بیتے جان دورنگی نامی ایک زن لگن ایشی من ملکان یا تتر تھا بارتا مارا استاد بیتی مارا چو گوا
گوشتی کی بیا گواجے جان دورنگ نام گتی ہتا مشم ملکا پٹ پھول کرتا اس روز ہم یاد گتا گوڑا مردما پرماتا کہ تو برو کلندر لال شہبازا زیارت کا گوڑا بزان کہ تو سروزا را سکے جان دورنگ یا کہ فرانسوی واجے وا گو بلوچی دو دو روی دگو آثاری بازے الفتحہ انشاءاللہ کہ شما ہوا اشرا وشتر زانے تو ایشان وحدے استاداں اے میش میں سازارا یعنی دا می سروزارا وحدان گوشتاگر و چیزی من خیال نہ منتا کہ میں استاداں مگوشن کی میں استاداں گران قدر استاد پہلوانان امیران ہوں کہ بھی تگا ایشان ہیچ چیز کم نہ اشتا من خیال بخصوصا میں پہلوان بزرگواری نمیرانے استاد ڈاکٹر رسول بخش زنگ شاہی کہ بار بار منشی حزمت تا حاضر ہوتا سراوان ابھی تو واجہ و چرائی و شنگ پاما پیز مرتا ساز ایتا سروز ہے کہ مش میں شنگ وٹ تو ہی راز ہستیں راز سروز ہے تو ہی راز ہیں تیشان ہما کسی کے سروز آرہ صحبے گا بو جاری تو آرہ سلام دانت گوڑا سروز آرہ سلام آنی رہ لے کی گوڑا کسی کے سروز ہے تا ہر لحاظہ الفت بھی دوسری بھی سروز گوڑا آئے رہو تا جواب دنتے ہیں کہ ماں پلان چیز دا سروز ہے تا آشکار ترین ہو مہم ترین ہو جوان ترین چیز زہیریگ ہے زہیریگ ہما ساز ایک شان کے دوکے وحدہ وحدے کے انسان گمی کی بھی تھے ایشرا گیشتر استفادہ کرتا و زہیری کے معنی ہمیشہ کہ ما اروا کے بعض بعض اوتی یا کی بیمار ہیں مردمی را گوڑا ما آ چیزا جنین استفادہ ہی کنے نو ایشرا وحدان بدون ساز حتی ہمیں پیرینا وحدان کے بعض گمیگ بھی تگن جہتا گنتش ایشی رابطہ سے مستقیما گو ہمیں لہجیاں ہمیں بلوچیا زہیری را ہر یک منطقہ ہی را ہر یک جاگہ ہی را ہنکیں پروتا یک دو دو یک ربیدگی ہستیں پروتا یک لہجے ہستیں اے زہیری کی ساز ہما چھو گشگ نبی کی چن چھو رقم زہیری کی ہستیں بلکہ نہ شاید ہنچی ہنکیں جاگہ ہے کہ ہر یک کی یک کلومیٹر تا دو کلومیٹر یا دہ کلومیٹر یا ست کلومیٹر پاسلہ ایشان پروتا یک دو دو ربے لگی ہا پروت یک لہجے شست پروت آداب سنت شست حتی بموسیقی تھا ہما نو ہر دن ما داخل میں ساز سروز ہے اولین چیزی کہ پہلوان تے سروز چس کنا ہما زہیری کی سازن چسی کنا پچی کہ میں بنداتی ترانہان تھا زہیری گن تو ہما لے لڑی لاڑی ان تو لے لڑو لاڑو انتا دے دلی دالی دالی دلی دالی میں راج انت ماں انگریز ہے راج نے زبان میں گئے بلوچی زبان اگر ایک کتابی نوشتا گئے یک چیزی گالی ایر کو تگا ایشان پویتی راج خاطری ایر کو تگا برای ویتی مردمی ایر کو تگا برای ویتی بچانی آیندگانی ایر کو تگا بہرحال بعضی چیزی ہے کہ ماں وحدان نوشتنت ایر کو تگا بلے ابزام مارے اے موہ پرسد نبو کہ ایشان ویرائش کنے مائی زبان ہے دوشن تھی ویرائشی کنے ایشان ردو بند بکنے ایشان بہرحال جوان جوان ایر کنے تاکہ ایشان چانپ بکنے ایشان کتاب بکنے اے دس میں زور نہ رسیت و انشاءاللہ کا آیندگاں ہمیں بچہ ہمیں ہما کسانی کی دل سوزی شب ہمیں قوم خاطرہ ہمایاں بتوانان ہمیں یک گالی بھی ایک دہ گال بانگ یک دفتری بھی ایک دہ دفتر بانگ انشاءاللہ کہ ایشانہ بچنان تو پکاب کنا غیر چا موسیقی کارا ما شعر ہم لکھتا بوتا بلوچی گال ما ہم لکھتا بوتا و ہستاں ولی ایشان انشاءاللہ کہ دیم تری واجہانی بیاین ایشانہ وش کنان تو ما پیلا منی چما معذورن تا تک خدا اندری پچ بکان بلکہ نا بدر روشنائی اضافہ بیاین تا ما تقریبا 80-90% منی چم شتگا وہ امید واللہ پاک منا امید نہ ہوں شیطان ہے کہ نا امید ہے نوکے علم تھا ہر چیز پیدا کی بھی بلے ماں اوچی بھی وسیعان خاطرہ ماں یہ جگہ منتگوں وہ بے وس بیوتگوں چی مردوں بلکہ نبیوتا کہ منا ببادگی تو ہی ملکاں وہ یہ وس نبیوتا مارا وہ یہ شرہ ماں بارہ گوشتا وہ یہ ہم تمہ ہم منے نیسیں کہ ضرور استاد و دعباق جا استاد زبیر دشتی
بیایان چنا ملکا بیایان من دست بگیران تو من بران دگی ملکی همیش که شما من توارا را به دنیا ها همی راج دیما پیش کنید همی توی توی گنجی توی توی جوانی یک دری توی یک تاگی توی یک دنیا دیما ای دامن و ما انشاءالله که بتوانا و تی راج دیما سرپراز و بلند سر بلند ظاهر با ما طور که هر ساهگی و اندازه و تی ساهگ هر یکی و اندازه و تی بال سر و تو توی استادان هسته هنگت هسته حیاتن تا انشاءالله که آیا ما را پهل کنن که ما و تی پادان آینی کوشه هرگز نکرتو نکنی و آیا تو توی می استادان هند ما هنگت که هنگت هنگت همیشه من چنا آیا مشورت جست کنی همیشه آیا ما و تی جست پرسان کنی انشاءالله که در رابطه با این چیزی که تین استاد گوا ما بتوانم گیشتر گیشتر به هر حال ما وقتی توضیحات هم دیم و ما ایشان گیشتر وشترین چیزان پا در کنه یه دمالی ما و گیشتر پر شما هستون که پیلا یک کم که ما چو معذور هم و بله هنگت هنگت هم بزن ما تا همه مروچی و تزی و تدوشی و استادان در تماس بود تگون آیان ما گپ جتا و ما یک یک ایشان در برانا انشاءالله که راجه دیم ما پیش کنم و بعضی گپی ایشی که مثلا شما من جوست کو که زهیری گا چین چو رکمین تو چون کائن تار یک لحجه سر می ملکان زهیری گوی تالبت می مکرانا زهیری گا و سرحد دا و می سراوان تها شستون و سراوان و سوران و ایز ده زک زمین ها ایدا گیشتر یک زهیری کیا نامی اما سورانی زهیری گوی تا و می وانندگان چینان که عبدالکریم سیبیا هر دم که شما آیی آوازانش کتا یکی استاد مرحوم نمیران شما بهادر بارنزی شما دیستا که ایشالی ریلانا انگتا هستن یادگارا و سورانی می زهیری گه دوگنیای تا تانک یک رکم نه چندین رکم همی سورانی زهیری همه جنگ باند و هر که ایشان همه هر که یک نپری اینچو زهیری گه نزاند که ایشان یعنی بوانی تو جن بلکه هنچو تالا مالانا آنچا جگه پیرینی هستن جگه کماشی هستن و جگه بلکوی هستن و هدان جیتا گا تیشا و می ملکان گیشتر چی گلی ملک گلو بال ملک شاد ہی ملکی می ملک مردم یہ زہیری کی قسم گیشتر ہما زامران ترزم تو مکرانی ترز ہما دیما دیم پا دشتی ترزی گوشن تی دیم پا ہما گو توربتو کی چو ہما وحدان و پنجگور طرز هستن خاران طرز هستن که مارشکیل تا خاران تا چاگه یا تا یه گوره تا آگوره سرحد زمین واش و زاهدان و همه حداتا آیان سرحدی زهیری گیشان یعنی که خارانی زهیری گیشان یه شانوات پروات کسیم کسیم واجه عبدالواحد دیواری ترا یک بری پدا درحبات دروت کندونند دیوانا چونت روچه میں دیوان رو گئیں او تو میں جستانی پسا دے گئے واجہ عبدالواحد دیواری چوش کی تو زہریگا ان بابتا گوشت کی تو گوشت کی زہریگ ہر دم گئے وہ تی زہریگا او تو نام گفت کے سورانی زہریگ سراوانا جتا زہریگا او کستے سرحد زمین نے جتایاں تو ماکران زمین نے جتایاں تو ہر بلوچ ہے دراہین دا مگانی زہریگ تو ہنچو با گپت تو جتایاں او کستے تا گوشت کے شان ہر یک مردمی نزان تھا چوش کے دری زبانانی دری ملکانی زہریگا آیا کستے آیا نی گوشندہ وانوک پہلوان دراہیں زہری گاں یک پہلوانی زانت کو تکاں یا زان تیش ماچو دیستے گاں آیانی وانندہ دیستے گاں کہ یک آیانی گوشندہ یہ بس اجین زہری گاں کہستے زانتے یہ چھی نادز رسی گے کہستے میں دمگے بیتا کہ یک دمگی یک پہلوانی یا گوشندہ یا کوانو کے کہستے ہیں آ ای زہریگا نزانت یعنی با تی لے کا تی حیال تہا
ای کجا نادز رسی بیتا که آ زهیری گانا که استن یا پهلوانا یا گوشنده یا که استن وانو کان نی ای کجا مجبوری بیتا که آ یک مردمی ایشان نزانت با مقابله دیگه قومان تو بیچاره آ که استن دراهی نا زانا با حیال تاو هر چی که تاو زانه مارا ای بارو کمی بوش بیم و همه زهیریگ که تو گوشت که سورانی زهیریگ هم یا کسی شمه همه دمگ زهیریگ هم تو مارا آیا هرچی که تو زانه مارا بگوشش گون سروز سر بگوشش گون یا واتش وانت کنه هم مارا بگوشش گون تاکه مای راج جه گوشنده مای راج وانو کشانا بگانا که مرچی کسی دیم روی دورین هر چیز که تو وانش آ فیس بوک یوتیوب دیگه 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 همه سوشل میڈیا ان تو کا هست بھیا یا کی دربار تش کا تو آیا با سرو دا با دبا مارا بوش کو وانش یا وان تش کنے ہما زہری گا ہما کستے ہما دمگانی او ای لحتی جوستی تا منطقه کتنشانی پسای آگان دات کنه تی لک منت وجه عبدالواحد دهواری درابات تو شام تو آجهانا وجه زبیر دشتی شمارا وجه ودا بخش بلوچ شمارا یک بار دیگه شمی دستان گیر انشاءاللہ که سلامت باتی چا گنجین و پراغ برین سراوان شستوینا اما جگه کنگت سبزن تو شادہ پنت میں مچکدگ پونینا و چمها جگه کنگد لکند پا بر جانت می کلاتان که نگینا و جاریان تو رمبو کند می کهریز و کاناتان ما شمی دستان گرین و سلام سرکنی را گره و ما باز باز وشان که انچین واجهانی کوشست جاری کرتا تک می دو دو می رو بیدگا چیزی که می مردمان می وان تری مردوان پهلوانان یا غیر پهلوانان زانا شما ایشان یا جگہ مچ کنی تو راج دیما پیش کنی ای تو این جہدی جہد انشاءاللہ اللہ جا ہمیشہ جاری کن تو خدا شما سلامت تو بر جہب دارت واج زبیر دشتی ایرگی بارے گا کہ منی جو سکرتا دمی زہیری گانی بابتا کہ چیا زہیری باہران تو ایشان چیا هر دیم نرستگان تو پچی ایشان بعد تالان نبی تگان ایشی بابت چی بابت اولا ایشان که همه و کم دادرسین قومی یکی و اولا همه سوشیا و می همه میڈی اکش مایوشی تا می مایوشن رسانا بلکه نئی اندازه نبی تک که جو دل سوزین کسی بلکه که تنگ پا تنگ و گرلی پا گرلی پا گردی تو همه میش میں زانو گرانو کسانی کے ای چیزان زانان تبرن تمائین دنبالا و یک دیگه علتی ہمیشہ ہیں کہ بلکہ نہ تمام چیزی دا گوشاگ میں بھی بلے انجھے چیز ہستے ہیں کہ میں پیش ربطا میں موسیقی ہے پیش ربطا بلکہ گبتا دیگه مسائل ہیں تا کہ بلکہ نمارا جو گوشان کے شما سازی پلانی چیزی شما که کار کنید شما را نزانم آدی چیزان را انچین چیزین تا عرض کو گوشا که نبا بله ما وادی که سازی چیزی رویت منطقه ما زورین و لوٹین که چویتی که سادار ببین اولا هم عرض کرتی گپا را چاری ما ویتی چاپین گورا بارے کس مار ندی ہے کہ راستین گوڑا چارین کس مار ندی نگوڑا رندی چیر چیر کی مد گاڑی اسوار بین تچین کی ایک جگہ بروینو بارے کھے مار جگہ دنتے و بارے آئر جگہ ہستے کہ ما بروی ما ای کارب کنینا ای گپتا توی مانا ہستے کہ منی راج و تزانت کمن چی اگشا و گبیشن کے موسیقی یا ہر چیزی کی بھی ہر سنتی بھی ہر جوہدکاری بھی زاندکاری بھی ایشان
بی علم و بی زانت نبند یکی می راجه بلکه نی امکانات نبود اما استادا که چار دانه شاگردی چیزی پرودی ایر کن تو بداری و بلکه ما شاگرد هم زور نرسته که استاد حزمت تب کن و استادا خاص کارش ایش نبود که بروان تانکر لیکوی بجنن تو اینکه سازی بجنن و تی لاپه که می اولا زهیریگ یعنی بابتت که منگو کم کم و ما انشانا چو دریابت کنین و انشالله که شما دیوانا کم کم پیش کنین و نام و نشانا انشاء البتا جنگ و منگا انشاء منی صاحب کان دیگه استادان کار انتا و ما این کار بوتا البتا چیزی که مار استادان چه دپایش کتا و ایشا هستے ہیں میں بلوچستان مغربی زلیا چندی زہیرو کے نام مانگو منی ذہن تحس کی من شمارا اوشان استادان من جس کرتا و استادا مارا کامگیش ای وڑ گوشتا کہ تو بگو یک کیوشا اشرب در رائے زہیرو گا یہ اشرب در رائے زہیرے گا وقتی کہ میش میں نمیرانی استادا جات استاد رسول بخش ڈاکٹر رسول بخش سنگ شاہی مرحوم گوڑے مردوں ہچ نہ پائس کے پاد گیت یکی اشرف دور رائے زہیری گیا زہیری گیا ما چیزیں گیشتے چنا راتی دو کے ساز بھی و یکی گوشتش کے جدگالی زہیری گیا یکی اشرف دور رائے دیکھ جدگالی آد یکی خدا شمار روچ خیر بدنتے ہیں زامرانی طرز ہیں یکی سورانی طرز ہیں او یک ہستے ہیں ہما پہلوان بلند کے جتی ہما پہلوان بلند ہے طرز ہیں معروفت و چوکے پہلوان بلند ہے مرہوما یہ زامرانی طرز جد ہچ کا بزن جت نہ کوئی بڑا یک یہ دیگا گوشنتی بیاک ایشیا ایشان چی چیزیں که عملی طورا مردم ایشان تواند که توضیح بدن تو همه استاد ایشان بجنتیں گوڑ توضیح دے گی لوٹی ایشان چی چیزیں عملی طور ہے جان او یک زہیری کی حد سے ڈک کی ایشان تھی او استاد انگوشتا زہیری کی حد سیم میں زہیری گئے یک کی ڈک کے زہیری گئے و سال ہے زہیری گئے خدا شمار روچی خیر دن دشتی والا زہیری گے و اما سرحدی والا لکو والا زہیری گے چندی قسم و رقم آئیوت ہستیں پروت داری و خدا شمار روچی خیر دن زہیری گے بعض ہر یک کی مارے منطقی کے ہستیں زہیری گا چو باہر انتو انچو نام نشان نہیں رنتو دیکھا یک یک کلندر زہیری گے کہ گیشتر اما وحدی کے اشر جنن اما من خیال اما برساز انت کی استری مثلا یہ بیا کے جنن تھی چھ برساز بھی تھے یک کے میانہ زہیری کے کچھ میانہ گوزی اڑا میں اے میں بیا کا وا چندی پہلوان ایک ہسن زندگی شکریہ الحمدللہ ما ایشان نام نشان کرا ہمیشہ انگت شانی کے ربل کے شاہ جناب بی بی شان کے ربتے پہلوان منی استاد کے پور زنگ شاہی عبدالغفور زنگشاہی کی واجہ نمیران زاماس ہیں نمیران استاد رسول بخش کے و پد استاد رسول بخش کا وتی جندی کہ بازیں زہیری کی جتا و ما شما راج دے ما حاضر ہیں تیرے و ایچان کہ میں ذہن ترتے ہیں گتا واجہ پد من چس گوشے کی لوٹی کہ میں شما سرحد زہیری کا میں استاد گران قدرے ہستے ہنگا زندہ ہست حیات ہیں تا استاد خدا مراد انتا ہے منی استاد انتا ما و بعض منہ گناہ علاقہ ہستے منی واجہ ہیں بزرگواری انشاءاللہ کہ اگر رب تاں یہ درگاہ گوڑا گھومائی جند گند نندی بیتے ہیں گوڑا ما شما خدا مار شما بدلہ مار جو سپت کنی و چنائی چیزی فیض برین حاصل کرنی انشاءاللہ استاد خدا مراد شغلی بور رہا میں استاد گران قادرین کہ بسرحد زمین ہستے ہیں مش میں استاد بہرا میں سوری زیے استاد محمد نور محب زیے متزاگانی انشاءاللہ کہ شان سرحد خواش مردما و اید گئے میں استاد گران قادرینا کھستاں بازی نے دیا شان وعد پاس بلکہ نہیں کہ ما اید گرا استاد نام بگرا گپ ادا نے کہ
شما گو پچی کی زہیری گیا چو ہر ایک من تگے یا پہ کہ محافظت نبی تگے ہر ایک کی کوشش سے سر نبی تا کہ اشارہ ایر کہیں علت چھے یا کی علت میں نازانتی ہیں دوتری دومی علت برگردی بما میں اقتصادا بما میں مردم زحمت کشت گئے ہیں وطن وطلا پہ تلاشن تبلوچ تو دیکھے دندائی کاری چین بلکہ نبی تو نیس یا استادان کار ہمیشی بھی تک پرو جگہی ہنری یا پن یاد گتا دیگا آئی بیچارا گیشتر من خیال تنگ دستی آما چین پمی خاطرہ دیگا شاگر دی اگر بیتے کی شاگر دی ہما ہوتی گسے مردم بیتے گا دیگا رام دنبال بلکہ نرب تگا ہر کا زحمت کشی ایک چیز دنبال رو آئیے خدا رسینی و پد بلکہ نا انجے گیرو گیب تا سے من خیال بلکہ نظر نہیں گیا آپ کمری جانا درست بیت یا میں بیتے ہیں بلکہ نہ لحاظ ہمیں قومی ہو بلکہ نہ ہمیں مذہبی ہو یہ چیزاں بلکہ من ہی بوتا مردمان کام گیش بلکہ دنبال نہ رب تگاں وہ ہر کا کے موسیقی کار دنبال کرت بوتا یا پر نام نشان بستگاں حالانکہ یہ طور نہ ہے یہ پن ہو یہ زانتکاری اس یک خدا دادی ہوا اے بھی نہیں و یہ ود نوکی میں راج شرزانت کہ یہ پن ہر کس کار نے و یہ پن نے سر کار کنا زحمت کا شگل اٹھی تو و راج ہمیں شرزانت کے وی ہر جو درج ہم نے بھی تو بے زحمت نے بھی ہے جگہ اسکول ہی وہ جگہ ہی وہ آنے نک جگہ ہی کہ پلان ساز آرہ بیائیں تو تعلیم بدین تو یک کی بیائیں تو پادو میانجی ایر کنت کہ ماہی شرہ بزان بونگیج کنائی کار آرہ تنی دی میں ملکہ نبی تا اگر کلاس یا اسکول یا درسی بیت تانے کے خاطر یک سازی نہیں بیتا وہ گیش تیرے میں استاد من خیالہ گیش نہیں بیتا کہ یہ کار ہم کرتے کہ برو دوتی وقت گیر تو چاہ دیں دس حالی کی بہتر ری و لوگا اچھی میں بیتے ہیں ایشی گیش تیرے ہیں بہرحال علتیں تھی و بازیں علتی انگت ہستے ہیں انشاءاللہ کم کم شانہ دگا انشاءاللہ کے پدا مرشمار رن تیر گپان رن گیری کرنے امید با اللہ پاک ما عبدالواحد دهواری سراوانا شستونه